شخصیت باں، آ ہم ہما جذبہ ءِ تحت ءَ کار کناں۔ من چونکہ بلوچی ءِ تہا اوں بچاریں، میر عاقل خان مینگل بوتا، عبداللہ جمالدینی بوتا کہ آہاں بلوچی ڈیپارٹمنٹ ءَ بعد مروچی چچو مردم بلوچی ءَ پیدا بوتا۔ بالکل۔ و دگہ بازیں شخصیتاں کہ آ وتی فردی حساب ءَ آہاں بازیں کار کتا، ڈاکٹر شاہ مری بہ بی کہ آئی ءَ زالبول ءِ حوالہ بہ بی یا اکیڈمی ءِ حوالہ بہ بی، انسانی حقانی حوالہ بی۔ تو اے چیز ءِ ضرورت وتی جاگہ ہست ایں۔ یک فیمیل حساب ءَ کہ آ وتی حساب ءَ یک جہد ءُ کوشش کن تو آئی ءَ انٹرنیشنل ادارہ ہم ڈونر سپورٹ ہم کناں، محلہ ءُ میتگ ءُ کمیونٹی ہم سپورٹ کن۔ تو اے وڑیں چیز ءِ ضرورت چنچو زیادہ ایں۔ جی۔ یک ہبرے باز منا کہ ضروری محسوس بیتیں اے ماحول ءِ سرا کہ مئے ایک انیشیٹیوز آناں چہ پدا بھی سیف اسپیسز آنی کمی باز ہستیں۔ انچو کہ ڈاکٹر صاحب ءَ گو کہ یک ایریا ءَ تو سیاہکاری مسئلہ ختم نہ بوتہ، لیکن اوورآل اگر تو بلوچستان ءَ گندئے، ہراسمنٹ کہ استیں نا، ہراسمنٹ اور چہ پروٹیکشن ءِ کہ ایشوز استن، جی۔ آ پورا بلوچستان ءَ، بلکہ اگر تو پاکستان لیول ءَ اے ہبر ءَ گندئے، اے دانکہ ہست زالبولانی واسطہ۔ یک زالبولے وتی گسا چہ کہ در کائیت، چاہے وانگ ءِ واسطہ، چاہے جاب ءِ واسطہ، چاہے سماجی وتی یک انپٹ دیگ ءِ واسطہ، تو آیار ہراسمنٹ اور آیار پروٹیکشن ءِ حوالہ ءَ باز مسائل ہستاں۔ پروٹیکشن ءَ ما ایک مزنیں بلائیں سبجیکٹ ہستے، ایشی سرا قانون سازی ءِ سخت ضرورت انت۔ اگر ہراسمنٹ ءِ بابت ءَ یک دو قانون سازی بوت، آئی اگر پراپر امپلیمنٹیشن بی، جی۔ تو باز بہتر ہے نا کہ ہراسمنٹ ایٹ ورک پلیس ہیں۔ لیکن زیادہ امپورٹنٹ اور زیادہ ضروری کہ ہستے آ پروٹیکشن ءِ قانون بایدے آئی سرا پالیسی جوڑ بہ بنت، کہ سمپل ءُ مائنر ءِ شے کہ ما آیانا مائنر ءَ گوشوں، جی۔ لیکن آ مئے رویہ، مئے ہبراناش، مئے یک ڈسکریجمنٹ ہستیں زالبولانی بارہ کہ یک زالبولے اگاں گاڑی ہلائینگ ءَ، مئے یک جنرل اسٹیٹمنٹ آنی بارہ ایشیں کہ زالبول تو صحیح گاڑی ہلائین نہ کا، ٹھیک ہے۔ سیاست اگہ تہ گندے تہ زالبول صحیح، ہاں، زالبول صحیح۔ یعنی یک تہ اسٹیٹمنٹ جوڑ کنے، یک تہ سلوگن جوڑ کنے، یک پورا یک مائنڈ سیٹ پروموٹ کنے۔ تو ایشی بابت ءَ قانون سازی بہ بیت۔ من بازیں جگہ ایز اے وومن، ورکنگ وومن، من وت آبزرو کتا کہ باڈی شیمنگ باز عام ہے، ٹھیک ہے نا، ڈسکریجمنٹ عام ہے۔ اگر تو مینیجر ہے، میل ہے، تو تئی سب آرڈینیٹ آں کہ باز ڈسٹرب کنے کہ بھئی، چونکہ شما زالبول ہستیں، شما کار جوائن چہ کت نہ کنے، شما کار نیچر نہ زانے، شما صحیح امپلیمنٹ کت نہ کنے، شریں پروجیکٹ یا دومی شے۔ جی۔ تو اے رویہ کہ ہستن نا، اے کافی ڈسکریجنگ ہستن۔ ایشانی بابت ءَ پراپر قانون سازی ضرورت ہستیں۔ ایشی سرا سزا جزانی کہ است یک سلسلہ بیت نا، باز ضروری انت کہ ریاست ءِ شہری کہ یکے بہ بیت نا، چاہے نرینہ چاہے نیاڑی یے، آئے ولا پدا ہچیں ڈسکریمنیشن نے، آئے رائٹس آنی توکا، آئے کہ است، چیکا کہ اسٹیٹ سائیڈ ءَ چاہے کہ فیسلیٹیشن ءِ ضرورت ہے، آنی تیا ہچیں ڈسکریمنیشن نے۔ اگر کہ بیت اور آئی اپوزٹ جینڈر ءِ سائیڈ ءَ کہ بیت اور جسٹ فار the discrimination, تو اے بلائیں مزنیں نقصان ءِ ہبرے اور ایشی وجہ ءَ کہ است انو بھی مخلوق وتی زالبولان، وتی جنکان درا نئیلی کہ درے ماحول شر نہ ایں، درے چیلنجز باز ہست، درا پر شما قبولیت نیستیں، تو مر رہت۔ تو اے شا ختم کنگ ضروری قانون سازی ضرورت است۔ باز زیادہ۔ جی شرپداراں، مجلس دیما روان انت، تو ما چینج و تبدیلی ءِ بابت ءَ گپ جنگ ءَ۔